تو میں حقیقی واضح ہے پیدا سے جگو جہاں مولا پھر شانیوں کوئی سے یہ تھی دمو گو رحمتاں شانہ نبی محبتا دا تعینات بھی سوستماں معشوق شنکا چائے سی گڑا ہفت زمین ہفت آزماں ڈاڈی ہوائے آدم مٹی بنائیں تھی سکھاں درجہ سے نورا چاڑ سے معلوم بھی سو فرشتگاں کل کائنات جھک سو سجدہ سا گو چشمہ انکار بھی سا جمڑے ادا ہی دشار ڈساں دیاں ابلیسا نحک سا سجدہ نخنا چکڑاں گوشتی خاکی نیوں میں برابرام سرد پان دی ای سنگتوں تمن کیسائیں حاجی ہن علاقہ ٹاور گرامات کا اشتگوں دور دراز یعنی انگو آگوے ہر پھلوے معاشر نداراں کھننوں سنگتانا بہترین حسین مناظراں کھورا گندنا پر ایشیا رشاں کھواں لہڑ دیر تکا کھواں لہڑے آثار شر پھیدا خاں سنگتاں ایشانہ گندنا برے دیما کوشش کنو شرا ای نیوگا ظاہریں ای دیما شرا ای ٹاوریں دیما شرا پلانٹ تو او جی ڈی سی ما کوشش کنو شر شوندوں دیما تکنا برے سنگتاں مختلف نظار اللہ حافظ.